فأيها الأحباب الكرام، الله سبحانه وتعالى قال: يا أيها الذين آمنوا آمنوا. الجهد على هذه الكلمة، إذا أتتها حقيقة هذه الكلمة في قلوبنا يسهل علينا امتثال أوامر الله. الآن موجود أوامر الله ولكن لا نستطيع امتثالها، كثير في المعصية، اجتناب النواهي، يعني الإنسان لا يستطيع اجتناب النواهي، هذا كله ضعف الإيمان. بني إسرائيل عندما ذهبوا مع سيدنا موسى عليه الصلاة والتسليمات، هربوا من فرعون، فعندما رأوا البحر أمامهم والتفتوا إلى فرعون من ورائه ونظروا إلى عظمة فرعون وجنوده وفيله وسلاحه، ونظروا إلى البحر وعظمته، ما كان عندهم حقيقة الإيمان، ما كان عندهم الإيمان المطلوب. قالوا تأثرت قلوبهم بالمشاهدات وقالوا: يا موسى إنا لمدركون. فسيدنا موسى عليه الصلاة والتسليمات عنده حقيقة الإيمان المطلوب، قال: كلا، نفى فرعون أنه محتاج إلى أمر الله، ونفى البحر محتاج إلى أمر الله، كلا إن معي ربي سيهدين. فلهذا الصحابة رضي الله عنهم من أول آونة حمل النبي صلى الله عليه وسلم الأمة إلى أعلى درجة، إلى أعلى أوامر، إلى أمر الدعوة إلى الله سبحانه وتعالى، إلى أعلاها في المرحلة المكية. فعندما أتت الأوامر في السنة العاشرة الصلاة، أتى الصوم والزكاة وأوامر الله سبحانه وتعالى، فمن الفوق يأتي النزول سهل. الصحابة أتتهم أوامر الله سهلة لأن حملهم النبي صلى الله عليه وسلم إلى أعلى درجة لكسب الإيمان حتى يمتثلون لأمر الله. الأمة الآن تركت هذا الأمر وتركت الدعوة، وكل واحد في البشرية في أمة النبي صلى الله عليه وسلم يريد أن يصلح صلاته، يريد أن يصعد من التحت، من الأسفل. والإنسان أيها الأحباب الكرام، الإنسان لا يقدر، صعوبة أنك ترتفع من الأسفل إلى الأعلى، صعوبة عظيمة. فلهذا الآن كل إنسان يرى أنه سيصلح صلاته ويصلح صومه ويصلح زكاته وما صلحت، لأنهم أيها الأحباب الكرام جهدهم من الأسفل، ولكن جهد الصحابة كان من الأعلى. عندما قاموا بالدعوة سهلت عليهم أوامر الله، كان الهبوط سهل على أوامر الله، كل الأوامر امتثلوها. कुरान पाक में अल्लाह फरमा रहे हैं, या अय्युहल्लज़ीना आमनू आमिनू, ईमान वालो तुम ईमान लो। ईमान वाला तो ईमान ले, अल्लाह फरमा रहे आमिनू तुम ईमान लो, यानी ईमान की मेहनत को इख्तियार करो। जब इंसान ईमान की मेहनत को इख्तियार करता है उसके लिए अल्लाह के अहकाम पर चलना आसान हो जाता है। जब वो ईमान की मेहनत करेगा, दावत के बोलों को बोलेगा, उसके लिए नमाज पढ़ना आसान, अल्लाह के अहकाम को पूरा करना आसान, सारी जिंदगी को अल्लाह के हुक्म के मुताबिक गुजारना आसान, गुनाहों से बचना आसान। आज हमने इस काम को छोड़ दिया, आज अल्लाह के अहकाम तो मौजूद है लेकिन हम अमल नहीं कर पा रहे, अल्लाह के अहकाम को पूरा नहीं कर पा रहे, अल्लाह के मना करदा चीजों से रुक नहीं पा रहे। इसकी वजह क्या है कि हमने ईमान वाली मेहनत को छोड़ दिया। ईमान की हकीकत हमारे दिल में आ जाए, हम ईमान वाली मेहनत को करेंगे तो ईमान की हकीकत हमारे दिल में आएगी और हमारे लिए अपनी सारी जिंदगी को अल्लाह के हुक्म के मुताबिक बनाना आसान होगा। जब ईमान की हकीकत नहीं होंगे तो जाहिर मसाइल तो होंगे। हज़रत मूसा अलैहिस्सलाम अपनी कौम को लेकर निकले जब अल्लाह के हुक्म के मुताबिक, तो सामने दरिया था और पीछे फिरौन अपना लाव लश्कर लेकर आ गया। अब सामने दरिया नील और उसके ठाठे मारते हुए मौजे और पीछे फिरौन का लश्कर और उसके पास साजो सामान और उसकी मुसल्लह अफवाज और उसकी कुव्वत। बनी इस्राइल के पास, बाद लोगों के पास ईमान की हकीकत नहीं थी, तो मुशाहदात से वो मुतासिर हो गए। उन्होंने कहा सामने समंदर है और पीछे फिरौन है, हम जाएंगे तो कहाँ जाएंगे? उन्होंने कहा या मूसा इन्ना लमुदरकून, ए मूसा हम तो पकड़े जाएंगे, हम तो मुश्किल में गिरफ्तार हो गए। लेकिन मूसा अलैहिस्सलाम के पास ईमान की हकीकत थी,
اللہ پر اعتماد تھا. انہوں نے کہا ان معی ربی سیہدین، میرے ساتھ میرا رب ہے جو مجھے سیدھا راستہ دکھائے گا. آج ایمان کی حقیقت مجھے اور آپ کو نصیب ہو جائے. اگر یہ ایمان کی حقیقت مل گئی تو ساری زندگی اللہ کے حکم کے مطابق گزارنا بہت آسان ہو جائے گا. آپ علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام کی تربیت فرمائی تو صحابہ کو سب سے اوپر والے حکم پر آپ علیہ السلام لے کر آئے. مکی زندگی کے اندر خاص طور پہ سب سے پہلے صحابہ کو آپ علیہ السلام نے دعوت والے حکم پر کھڑا کیا. جب صحابہ کرام دعوت والے حکم پر آ گئے جو اللہ کے احکامات میں سب سے اونچا حکم ہے تو صحابہ کے لیے باقی سارے اعمال پر آنا آسان ہو گیا. نماز کا حکم تو 10 نبوی کے اندر آیا مکہ مکرمہ میں، نبوت کے 10 سال کے بعد آیا. روزے کا حکم تو بعد میں آیا، زکوٰۃ کا حکم، جہاد کا حکم تو بعد میں آیا. جب صحابہ کرام نے دعوت والے حکم کو اختیار کیا، اپنی زندگی کا مقصد دعوت کو بنایا تو اوپر والے حکم پر وہ آ گئے. اور جب انسان اوپر والی چیز کو اختیار کرتا ہے تو نیچے آنا اس کے لیے آسان ہوتا ہے. آج امت نے اوپر والے حکم کو چھوڑ دیا، آج ہم نے دعوت والے کام کو چھوڑ دیا، سب سے اوپر والی محنت کو چھوڑ دیا. امت اس فکر میں کہ میری نماز صحیح ہو جائے، لوگ چاہتے ہیں ہمارے اندر معاشرت آ جائے. آپ مجھے بتائیں جب اوپر والا حکم نہیں ہوگا تو نیچے والے احکام کیسے صحیح ہوں گے؟ بہت مشکل ہوتا ہے نیچے سے اوپر چڑھنا. اگر ہم اوپر والے حکم کو اختیار کر لیں گے، دعوت کو اپنی زندگی کا مقصد بنا لیں گے، ہمارے لیے اللہ کے سارے احکامات پر عمل کرنا آسان ہو جائے گا.